سانن پرین اس برکت اس کا تم اس وضو کرن تل قطر پھڑرویت اسا تم اس اب باسن اگر تم کوئی ساتھ اس نہ بے وضو گچھن بشریت تکاز تم اس اب باسن اگر تم 5 منٹن بے وضو روشن اجیک جوان ونیو تم بے برکت یین تے اد کیا گشم چ سورن دون بے گوسل بے ہون ونیو حقیقت چ جگرو ہاں یل پت ہندرا بس پتہ کرے غسل موج بین چھ بیمار 3 دہ 4 دہ 5 دہ رب سن طرف بالکل نماز تو معاف ات کس وے مگر یل چھ پاک گئے موجی وضو کر نماز پر کھوس خدا یس تان تھو پاک من روزی پاک تان تھو پاک یو ظاہری پلو چھ لاگن اصل ظاہری جسم تھے ٹھیک اترسا متھ تو چھ پائی خیالات رشتہ بچن جس کا جسم تن پاک ہوگا نا من پاک رہتا ہے تن پاک نہیں تو من پاک نہیں تو جو سمجھو سی ظاہری جسم تھا گوڑ پاک نا پاک میں روز کیا بے گوسل میں روز کیا جوانا چاہ چک شاہین کیا شاہین کے علامہ اقبال کے جس میں تو شاہین ہے پرواز ہے کام تیرا تیرے سامنے آسمان اور بھی ہے شاہین اس کی خوبیت شاہین چون کھیون مرد ماز کی ماش کھیون اردو وال چھ یتی غزل وال چھ یتی مرزا غالب سن ہم چھ فین فالوور یتی بلائی لگے یتی روز شاہین اس اس خوبی سچن مرد ماز کھیون دویم چیز چھ شاہین اس خوبی سچن بی سن شکار کرمت کھیون سچن چھٹ کھاون سچ ہوائی شکار کر ہواس مز کھیون کسی کا جھوٹا نہیں کھاتا مردہ نہیں کھاتا اور گھر نہیں بناتا ہمیشہ اڑان بھرتا ہے چھا علامہ اقبال اس دن ثرو شاہین ثم روز مکریرس پٹ بے گسل ہم چھا یوان کال چھل لئی یتائی کٹ پالا پکن پھکیر مزاج اس پٹ ہدا یہ کیا جو ہمیشہ خوف کھدا چھین مت پالو لگن چھ خوف کھدا یہ جو نا شکری